درود دوستان. شاگردی من حاضر در رشته بوکس محاربه میکند و من صدای این ویدیو رو خاموش کردم چون که در اینجا موزیک هست و اگر من این رو در یوتیوب گذارم یوتیوب ما رو بلاک میکند چون که این غیر قانونی است، چون که موزیکی بیگناه هست و ما اجازه نداریم که این موزیک بیگناه رو در یوتیوب در کانال خودم بگذارم. برای همین من صدایش رو خاموش کردم و خودم با شما نقل میکنم که در اینجا چی گذشت. در نوار من هستم و شاگردم با کرتای سرخ و در عقب اینها یک دخترک، اونم شاگردی من است و کمک میکند مرا برای با رینگ برآمدن. متاسفانه در اینجا رینگ نبود، 8 کنجه بود، چون که اینجا هم محاربه های ام هم بود. اگر من در این یک بچه که ایرانی است، این هم شاگردی من است و این حاضر ما رو به نوار میگیرد و من شما رو دیرتر میگویم برای چی ما در اینجا متاسفانه باختیم و من برای چی شما رو در آخر میگویم که برای چی ما باختیم و ما اگر این رینگی بوکسی میشد شاید که ما در اینجا دست بالا میشدیم. خلاص این بچه نامش کوین است، در آلمان به دنیا آمده است و ملتش رومین است و در آلمان به دنیا آمده است. 2 سالشی در پیش من تمرین میکند بوکس، از صفر شروع کرده است. وقتی که اومد یگان چیز رو نمیدونست، یگان نمودی بوکس مشق نمیکرد، فقط میگفت میدوم در کوچه صبح میدوم، امون گیمناستیک است مشق میکرد به قول خودش. ما میگیم پارکور، روسا میگم پارکور، نمیدونم راستی گپ انگلیسی هم با فیلم پارکور میشه، از بالای هر چیز میپری میجهی، همه کار رو میکرد و وقتی پیش من اومد بوکس رو از صفر شروع کرد، یگان چیزا نمیدونست. این یکمین محاربه اش هست و این میخواهد که در ما در آلمان هستیم و میخواهد در چمپیونات باواریا، در قهرمانی باواریا که ما زندگی میکنیم اینجا اشتراک کند و در آلمان. برای همین این میخواهد یکم بار خودش رو سنجد و اینجا یک مسابقه بزرگ برگزار گشته بود و اینجا ام هم نمودی ورزش بود و از نمودی بوکسش و حریفش باشد از ایران است. شاید که اونم در آلمان به دنیا آمده است و ملتش ایرانی است، اسمش مهدی. خیلی فکر میکنم اون چند تا محاربه های ام دارد و با فکر که چند تا محاربه های بوکس هم دارد، چون که خیلی تجربه خوب داشت و شاگردی من باشد یکمین بار است و خیلی خوب هم خودش رو نشان داد. در اینجا آزیر میبینین دیده که بوکسچی ایرانی خیلی تجربه خوب دارد، سرعتش هم خیلی بلند است و بینید که ضربه های اگر همون شاگردی من دیفاش خوب نمیشید شاید که در راوند اول طریق نکداون یا نکاوت میباخت و من همیشه شاگردام میگم که وقتی که بوکس اومدی 90% شما باید که دیفاع تو خوب کنید، اما حمایت کردن رو خوب کنید، چون که ضربه زدن کودک هم ضربه میزنه. اگر حمایت خوب نباشد، دیفاع خوب نباشد، تا از حریفت شاید که با طریق نکداون یا نکاوت محاربت رو باختی. برای همین در شاگردای من همیشه من کوشش میکنم که همین دیفاعشو خوب باشه. دیده که و بعد همین محاربه شاگردی من نمون روش تازه بود، یگان ضربه قوی خوردگی، همش در روی همون دست پوشو میرفتن، در روی پیرچتکه میگیم با عرصی، همون دستکشو. خب این راوند اول بود و بوکسچی ایرانی خیلی خوب هم بود و دیدی که فقط قفا میگریزه، با عقب میگریزه میگریزه. شاگردی من میخواست نزدیک بیاید جمع کند و ایرانی این را نمیخواست، از دوری میزد و میگریخت. برای همین
раунд аввалро ба осонӣ боксчии эронӣ бурд ва ҳозир дар раунди дуюм вақте шурӯъ мешавад, ман шогирдамро гуфтам ки дидӣ ки ӯ ақаб меравад, барои ҳамин ва дасташ ҳам дароз аст, ту бояд кӯшиш кунӣ ки наздик биёй. ҳозир мо боло мешавем ва дар он ҷо ман ба ӯ мефаҳмонам ки кӯшиш ки ҳамон фосиларо наздик кун. ҳозир ман инҷа ба он мегӯям ки фосилаатро наздик кун, баъд бизан, шикам нишон теву сар бизан. ҳамон инҷа ҳозир ман медидӣ ки мегӯм агар ӯ гурезад, ту бояд ки сари раҳи вая бигирӣ ки гирехта натонад, ҳамон сари раҳша бигирӣ ки гирехта натонад ва дар он ҷо зарба бизан. дар дуюм раунд шогирди ман ҳамин хела мекунад ва ба дараҷаи хуб не, дар охир камтар, дар охири раунди дуюм камтар хуб мешавад, чунки якум бор аст, таҷриба надорад ва хеле хуб ҳам бокс кард ва дар дуюм раундам аввали раунд эронӣ хуб аст. эронӣ инҷо бисёр корои чирам кард. вақте ман аз пушти ҳамон ҳашткунҷа ба шогирдам мегуфтам ки ӯ хаста шудааст, пешрав, эронӣ зарба мезад ки шогирди ман пеш наравад ва ё ки чӣ мегирифт, клинч мерафт, ҳамон ба оғӯш мегирифт шогирди манро ки хаста шуда буд. уна мегреза, фақат мегреза, мезана ва мегреза, намемона ки дар пеш ҷанг кунӣ, ё ки мезана оғӯш мегира шогирди манро ки чунки хаста шудагӣ ҳам буд. дидӣ ки вақте пеш бошан шогирди ман хеле хуб зарба мезана. баъд агар фикр мекунам ки ин, ман дар аввал гуфта будам, агар ки ҳамин ринги бокс мешуд, ринги бокси ҷои гирехтан, инҷа хеле бузурга, ин ҳашткунҷа хеле бузурга, ҷои гирехтанам ҳаст. ринги боксда ҷои гирехтан камай, барои ҳамин агар дидӣ ки хаста шудай, уже алон намехоҳад ки ҷанг кунад варзишгари эронӣ. ва агар ринги бокс мешид, шояд ки шогирди ман дастболо мешид, чунки сари роҳша мегирифт, гирехташ намемонд ва ҳамеша зарба мезад. шогирди ман ҳамон нафаскашиш хеле хуб аст. ман дидӣ ки эронӣ хаста шуда оғӯш мегира ва шогирди ман нафаскашиш хеле хуб буд. ман ҳамеша шогирдам мегӯям ки дар бокс ту метавонӣ ки 2-3 зарбаи хуба ёд гирӣ, вале нафаскашид хуб боша. ҳарифат ки бефарашид, ту метавонӣ ки баъд инҳоро истифода. дидӣ ки ба оғӯш мегира, чунки хаста шудай. ва бокс хеле хуб буд. барои бори аввал ман масалан аз шогирдам розӣ ҳастам, чунки бокси хуб нишон дод ва бар зидди ҳарифи дидӣ ки анҷа ман вақте фарёд задам ки шикам нишонте сар зан, боксчии эронӣ дарав апиркот зад ки шогирди ман тарафи шикам зарба назанад, чунки чиш хеле хуб, таҷрибаш маълум буд ки таҷрибаш хеле хуб буд. хоб ҳозир ба сеюм раунд мебароянд ва ман шогирдамро гуфтам ки ту аз ҳисоби холҳо ту бохта истоди, барои ҳамин ту бояд ки бо пештар равӣ, бо зарбаи зиёд занӣ. ва ӯ гуфт окей. ва сеюм раундаш хеле хуб буд. мутаассифона барои якуму дуюм раунд бохтан мо ин бозиро аз даст додем. ва дар як ҷо ҳозир шояд дар сеюм раундае ки боксчии эронӣ хаста мешавад ва ҳамон барои даҳанро дифоъ кардан капа меган, ҳаваям мепартояд ки камтар истироҳатам кунам. одам хеле зиёд аст ва бояд як шогирди манам баромад мекард, дигариш мутаассифона ҳамон чӣ духтуро уна иҷозат надоданд, табибо иҷозатш надоданд. вақте ки мо давлени меган ку авя чӣ кардан, санҷидан,
قریب که 200 بود، باید که 120 باشد، شاید کمتر، نمیدونم. و 3 بار همون یک نیم ساعت بعدی 3 بار سنجیدنش 185 190 بالا رفته بود فشاری همون خونش. برای همون اجازهش نودن و اگر خیلی خوبم آماده دیدگی بود، وزن 90 کیلو ده. دیدی که شاگردی من خیلی خوب در 3 ماه چیش پرتو و ایرانی و شب چی میکنه، کوشش میکنه که جنگ نکنم، نگاه کنی قچاق میگیره، آغوش میگیره، خسته شید. شاگردی من در 3 ماه خیلی خوب چی کرد. بعد دیرتر فهمید که باید که همیشه پیش میرفت. متاسفانه فهمید که کمتر دیر شد، چون که یکم و دوم راونده از حساب خودها کمتر چی بود. اینجا دیده که بوکسچی ایرانی همون کپای دهانشو پرتو برای کمتر استراحت کردن. مثال این در بوکس هست، ولی باید که مثال گریف پرتو از دهانش که کمتر استراحت کنم گفته. مثلا اینم کمتر استراحت کرد، با کوشش میکنن که ضربه بزنن. در بوکس این کارها را میکنن و اینم یک تجربه شد برای شاگردی من و انشالله که در چیای آینده. با یک چیز دیگر را بگم که در اینجا شاگردی من ما اول در وزن یک خالی چیشه، چون که زیاد آغوش میگرفت، یک خالشه بچه ایرانی را چی کردن چون که زیاد آغوش میگرفت که اجازه نیست. بعد با یک چیز دیگه که ما در وزن 71 راضی بودیم برای بوکس کردن، نه پیدا نکردن، همون شرکت پیدا نکردن در وزن 71. بعد من گفتم اوکی 73 را پیدا نکردن. یک هفته مونده با محاربه را گفتن که ما یک نفر پیدا کردیم، همه ایرانی را 74. او ایرانی بزرگ بزباله معلومه، شاید که 80 پایین اومدگی راضی شد. بعد متاسفانه که شاگردی من وزنش 71 سوکه، نه که با این وزن بزرگ راضی شد برای بوکس کردن. برای همین متاسفانه ما اینجا باختیم. و هر حال خیلی خیلی محاربه خوب نشان داد و من از این محاربهش راضی هم هستم، چون که خوب جنگ کرد. و همون وقتی که ما با باشگاه اومدیم، با جیم با همون زل اومدیم، همه گفتن که کوین خیلی خوب بوکس کرد. همون خوجاینی همون زل هم گفت که عالی بوکس کرد. برای همین دوستان این بود همون محاربه کوین شاگردی من و در اینجا متاسفانه ما باختیم. و خیلی این ورزش است و حتما چی دیگر هم با شما نشان میتیم در آینده، محاربه دیگرش نشان میتیم و شاید که او قهرمان آلمان هم شود، چون که خیلی جوان است، 20 ساله است و در آینده خیلی شیرم داره، آینده دار است که جوان است. و دیدی که بچه ایرانی خیلی بزرگ ایدن، از اون خیلی وزنش هم زیاد بود. خب دوستان، فکرتان رو در این بابت نویسید و خدا یارو یاورتان باد.